السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ میں ہاں تہاݙا دوست نعیم خان، تساں میرے چینل تے ݙیہدے پئے اپݨا سرائیکی منڈا۔ اڄ میں تہاݙے واسطے ہک نواں ولاگ گھن تے آمدا پیاں، جیندے وچ آپاں اڄ پاکستان دا جھنڈا گھنݨ ڄلسوں، شہر شہر کنوں گھن تے آن لیسوں، کیونکہ 14 اگست کوں باقی کجھ ہی ݙیہاڑے، چار پنج ݙیہاڑے دیر ہے۔ تے ہوں کنوں پہلے آپاں پاکستان دا جھنڈا ہے گھن تے لا ݙیوں اپݨے گھر دی چھت تے۔ آپاں ہݨ ہک ٻئے دوست کنوں پتہ گھنوں کہ او ڄلدے یا کائنا، او وی جھنڈا گھنݨا ہوندے۔ کال ویندی پئی ہے۔ ہیلو۔ کیا حال ہے وے؟ ٹھیک ٹھیک۔ ٻیا ٹھیک ہی؟ ٹھیک ٹھاک۔ کتھاں ہے؟ گھر۔ سردار گڑھ ڄلدی ہے؟ کیا کم؟ جھنڈا گھنݨ۔ کائنا۔ کیوں؟ کیا کریسو؟ گھن تے چھت تے لیسوں۔ ہاں؟ گھن تے چھت تے لیسوں۔ بس ایسو۔ ہاں؟ کائنا، طبیعت خراب ہے۔ چلو، کاشی کتھاں ہے؟ کاشی پتہ ستا ہویا، پتہ کنے ول ڳئے۔ چلو، اے تاں کہ کائنا، بخار ہے اس تے، باقی ہݨ ٻئے کنوں پچھدوں۔ ہیلو۔ ہاں وے، کیا حال ہے؟ ٹھیک، اللہ دا شکر ہے۔ ٻیا سیٹ، کتھاں ہے؟ ہاں۔ میں تے دکان تے ٻیٹھاں۔ اچھا، سردار گڑھ ڄلوں؟ کیوں؟ جھنڈا گھنݨ۔ کیا؟ جھنڈا گھندوں، جھنڈا پاکستان دا۔ کیا کریسیں؟ گھن تے لیسوں، ٻیا کیا کریسوں؟ موٹر سائیکل واسطے گھندوں تے۔ کیوں، 14 اگست آئی ہوندی کیا؟ چار پنج ݙیہاڑے دیر ہے۔ ہاں، ہݨ تو میں کپڑے نہیں گھدے نا مرادا، پہلے تو ݙسیا۔ 14 اگست تے کپڑے گھنی نہ، محرم وچ امدی پئی، کائنا ویسوں اوݙے۔ کتھاں نہ ویسیں؟ محرم دے وچ آ ڳیا نا، 4 محرم کوں 14 اگست ہے۔ اے کیا وجہ ہوئی؟ میں سوچدا ہاں، میں کہ اڳے پچھے تھیندی ہے، تے اے کہ محرم نال رل ڳئے۔ ہاں، او ولا اتے تلے موسم بݨ ڳئے نا ہݨ۔ ولا ڄلوں آواں؟ سردار گڑھ؟ ہاں۔ ہݨ کھڑ، گھر تاں کوئی کائنی، میری جیب وچ 200 روپے پئے صرف۔ آصف ودے گھر؟ ہاں؟ آصف گھر ودے؟ ہݨ اوں کنے تھوڑی ہن، میں اپݨے گھروں گھنساں یا اوں کولوں تھوڑی گھنساں۔ 200 روپے دا مل ویندے تقریباً، چھوٹا گھنسوں، وݙا تھوڑی گھنسوں اتنا۔ میں کیا کریساں، میں تاں کائنی گھندا، کیا تے کراں؟ میں اپݨا گھن گھنساں، ڄلدوں پئے، 200 تھوڑا ہی ہݨ جیب وچ۔ او تاں خرچے پاݨی دی ڳالھ کرنا، میں تاں آپ بھلا موبائل وچ کھڑے نہ تاں کوئی کر گھنسوں، حساب کر گھنسوں۔ اے تساں ݙیہدے پئے وے، میں فہیم خان، معین خان دے جیڑھے دوست کوں فون کیتے سے، او اڳوں کھڑے۔ او ہݨ اڳوں آپاں اوکوں چیندے سے تے ڄلدے سے جھنڈے والی طرف۔ اے اساں ترے ڄݨے ویندے پئے سے، انہیں کوں وی جھنڈا گھن تے ݙیوݨا ہے، کیونکہ اے وی 14 اگست اتنا منیسوں تاں کائنا، کیونکہ گناہ تھیندے، محرم الحرام دے وچ آ ڳئے۔ باقی اے جیڑھا اوں جھنڈا گھن تے لاوݨ پاکستانی دی ہک پہچان ہے۔ خوشی نہ کروں تے جھنڈے تاں گھن تے لاؤں۔ ہاں۔ اچھا، ٹھنڈا کر، اسی فوٹو اے تک۔ ہاں۔ اے ݙیکھدے پئے ہو تساں، اساں ترے، چار، پنج جھنڈے گھدے سے، ہک اے جا وݙا ہے، ہک اے موٹر سائیکل تے لیندے پئے سے، ݙو فہیم خان، معین خان جی کھڑے، ہک اے بھائی۔ اے تساں چیک کرو، نویں جگہ جیڑھی ہے ساݙی ہݨ پلستر تھی ڳئی ہے۔ ماشاءاللہ پلستر تھی ڳئے تے ہݨ بیسٹ ہی لڳدی امدی ہے۔ کجھ پہلے جیڑھی تساں ویڈیو دے وچ ݙٹھی ہوسے، اتھاں تاں اتنا چس کائنا ہوسے جتنا ہݨ امدی پئی ہوسے۔ اڄ دنیا دی سیٹنگ تھیوݨی ہے۔ اے ٻیا کوٹھا تہاکوں ݙکھالینداں۔ اڄ ایندی چھت مطلب کہ حال تاݨی کائنی تھی پوری، صرف پلستر کیتے نے، تل وی کائنی پلستر کیتا۔ حالی صرف سائیڈاں پلستر تھیندے پئن، بیٹھک وی تھی ڳئی ہے، برانڈا وی تھی ڳئے۔ چیک کرو، اساں جھنڈا وغیرہ گھن گھدے سے ہݨ، بھائی خان گھن گھدے، موہن خان وی۔ تے اساں ہݨ ویندے پئے سے واپسی، ونڄ لیندے سے، تہاکوں ݙکھلیندے سے کہ اساں کتھاں لاوݨا جھنڈا۔ کنو؟ کنو پاکستان؟ زندہ باد۔ منا تساں آکھو پاکستان زندہ باد آکھ۔ ݙیکھ گھنو تساں خوشی دے وچ ہݨ ساݙے چھوٹے چھوٹے بچے وی پاکستان دے پرچم لہریندے کھڑے ہن، کیونکہ پاکستان 14 اگست دے ݙینہہ آزاد تھیا ہا تے انہیں جھنڈے ہونے نال گھن تے آزاد کر ݙتن۔ آکھو پاکستان زندہ باد۔ زندہ باد۔ توں آکھسی کیا نا؟ آکھ پاکستان زندہ باد۔ آکھ۔ جھنڈے لہراؤ ہاں۔ میں ایندے اُتے چڑھ ویساں تے تہاکوں ݙکھالاں جیڑھا اُتے جھنڈا لڳا کھڑے 12 ربیع الاول والا۔ اوندے وچ کھڑے اپݨا بانس والا لاکڑا، اونکوں پٹیسوں تے اوندے اُتے آپاں لاوݨا ہے پاکستان دا جھنڈا۔ او تے اُتے تہاکوں ݙکھال گھناں جو جھنڈا جتھاں لڳا کھڑے۔ او ݙیکھ گھنو، اے تہاکوں نئیں لڳدا پیا ہوسے، جھنڈا لڳا کھڑے 12 ربیع الاول والا، اے کھڑے وے۔ آپاں ہݨ ایندی کوں کھول تے نا اتھاں لاوݨا ہے پاکستان زندہ باد۔ کیتا ہوسے وݙی مشکل دے نال، سمجھ گھنو کہ او اتھوں کنوں لتھاں اتھے تاݨی ڳیا ہئی، اُتے مشکل نال نہ سنبھل دے درخت دے جیڑھے پیر رکھݨ دی جگہ ہوندی ہے، ہتھ پکڑݨ دی جگہ ہوندی ہے، کیونکہ بندے کنوں اُتے تلے ہوندی ہے، ڈھگ سارا فاصلہ ہوندے۔ وݙی مشکل نال اوکھا ڳیا تے اوکھا ولیا۔ جیندے وچ ہݨ آپاں اے لا ایسے لاکڑا، چینو تے جھنڈا لیسے سے۔ پر تے لانے بجلی دی تار ہی ہے پئی، اُتے بتیاں وی لیسوس۔ تہاکوں میں ݙکھالاں کہ اے چیک کرو، پہلے لڳا ہویا 12 ربیع الاول دا جھنڈا، اڄ اینکوں آپاں پٹ دے اُتے، ایندے اُتے لیندے پیوں پاکستان دا جھنڈا۔ لاوݨے اڄ گھر دی چھت تے، پہلے اتھاں وݨ تے لاتا سے، ہݨ گھر دی چھت تے لیسوں۔ اتنا تیز گرمی ہے کہ انتہا بلا، ڈھگ ساری گرمی ہے، جیندے وچ آپاں ہݨ پاکستان دا جھنڈا لا ݙتے سے۔ او ݙیکھ گھنو، ایندا فل سیٹ اپ تھی ڳیا، باقی ایندے وچ لاوݨے لائٹاں، لائٹاں والا فل سیٹ اپ وی تھی ڳئے۔ اے تاراں آیاں کھڑیاں نے، انہیں تاریں کنوں یا لا تے اُݙے بجلی لا ݙیسوں۔ باقی تلے بورڈ وچ جھنڈا ݙیکھ گھنو تساں، اپݨا پاکستان دا پرچم ݙیکھ گھنو، اُتے لہراندا کھڑے۔ ماشاءاللہ، بیسٹ انتظام تھی ڳیا اپݨے 14 اگست دا۔ پاکستان زندہ باد۔